تکو جی گرم پانی اس ٹائم نکلی گیا اور تساں کی دھواں نظر آئی رہیا سی۔ اے تکو جی گرم پانی ہے جی اے، اور اے چیک کرو، میں جیہڑا گرم پانی اتھوں نکلنا وا، ابلنا وا۔ اللہ تعالیٰ نی قدرت، اللہ تعالیٰ نی شان، ماشاءاللہ جی، کیا بات ہے جی، بہت بڑی نعمت ہے جی ساڑے واسطے۔ تکی سکنے کہ پانی املی رہیا، نیچے سے پانی املی رہیا اس ٹائم، گرم گرم پانی، ہاٹ واٹر، نیچرل واٹر۔ کیا بات ہے جی۔ جی ناظرین، اس ٹائم اساں موجود ہاں جی تتا پانی، باقی اتھے نے مقامی بھائی اساں لبھی گیا۔ السلام علیکم جی، کیا حال ہے جی؟ وعلیکم السلام جناب، خیریت ہے؟ جی ٹھیک ٹھاک جی۔ جی، جی۔ اچھا جی، تساں اتھے مقامی رہنے والے تتا پانی؟ جی، مقامی رہنے والے۔ کیا نام جی، دسو محمد جی۔ یعقوب نام ہے۔ ٹھیک ہو گیا، باقی اس نی کوئی تاریخ دسو نی تتا پانی نی۔ یہ قدیم، اسی طرح ہمارے جو آباء و اجداد ہیں نا، اچھا، اچھا۔ وہ اس دور سے یہ سنتے آئے ہیں، یہ تتا پانی ہمیشہ سے شروع سے ہی ہے نا۔ اچھا، جی، جی۔ تو الحمدللہ، اور اس میں بہت خصوصیات، شکر ہے۔ تو الحمدللہ بھائی جان، آپ نے تو کمال ہی کر دیا ہے، یہ لوگوں کو اتنا دور تک آپ نے اس موبائل کے ذریعے الحمدللہ یہ میسج دیا ہے۔ اور آئیں ہمارے یہاں تتا پانی، الحمدللہ یہ بہترین مرکز ہے۔ اور آپ کو ہر طرح کی انجوائے کے لیے، بلکہ ساتھ یہ دریائے پونچھ بھی جا رہا ہے۔ اچھا جی، اے ٹرالی آئی رہی ہے جی، کیا بات ہے جی، مس جیہڑا نا دریائے پونچھ چوں نا ریت لوڈ کرتی ہے جی۔ اس ٹائم تک نا کہ ٹرالی جائی رہی ہے جی، شیر لگے ہوئے جی، کیا بات ہے جی۔ اس ٹائم اساں موجود ہاں جی تتا پانی، باقی تکی سکنے کہ گڈیاں نی پارکنگ ہے جی، اساں گڈی اپنی پارکنگ لائی ہے، لا کھڑی تھی ہے۔ باقی اتھے بے شمار ریسٹورنٹ نے، تساں تکی سکنے کہ تتا پانی ریسٹورنٹ ہوٹل ہے ماشاءاللہ۔ اتھے تساں رہی سکنے ہو، ریسٹ ہاؤس لبھی جاسن اور روم وغیرہ۔ اور اس ٹائم اساں تتا پانی موجود ہاں جی، باقی جلے جی تتا پانی نیچے اور نال ہی دریائے پونچھ ہے، گڈی اساں پارکنگ لائی ہے اور راستہ جیہڑا ہے جانا، گڈی اساں پارکنگ لائی ہے، باقی راستہ نیچے جانا، جلنے آں۔ ہے تکو جی، تتا پانی آئی گیا جی، ماشاءاللہ جی، کیا بات ہے جی، خوبصورتی چیک کرو جی۔ اس ٹائم موجود ہاں جی برج نے نیچے تتا پانی، باقی تکی سکنے ہو جی بندے نہائی رہے جی، کیا بات ہے جی۔ اچھا جی، اس ٹائم اساں موجود ہاں جی تتا پانی، جتھوں تتا پانی نکلنا گرم پانی، اتھے اساں پہنچے آں جی۔ ہے تکو جی گرم پانی اس ٹائم نکلی گیا اور تساں کی دھواں نظر آئی رہیا سی۔ اے تکو جی گرم پانی ہے جی اے، اور اے چیک کرو، میں جیہڑا گرم پانی اتھوں نکلنا وا، ابلنا وا۔ اللہ تعالیٰ نی قدرت، اللہ تعالیٰ نی شان، ماشاءاللہ جی، کیا بات ہے جی، بہت بڑی نعمت ہے جی ساڑے واسطے۔ تکی سکنے کہ پانی املی رہیا، نیچے سے پانی املی رہیا اس ٹائم، گرم گرم پانی، ہاٹ واٹر، نیچرل واٹر۔ اور اس نی خوشبو میں آخنا کہ بہت پیاری ہے جی۔ اے نیچے جانا جی گرم پانی، تکی سکنے کہ اتھے انڈے ابالسن میں نا ابلی جاسن، باقی نیچے نی سائیڈ پانی جانا۔ اے تکی سکنے کہ اے تتا پانی ہے نا، اے سمجھی لو کس ہے یا کوئی نیچے کوئی ڈیم ہے یا دریا ہے۔ تکی سکنے کہ اسی آئی سکنے دریا ہے، باقی جیہڑا نیچے جائی رہیا دریا تکی سکنے اے سارے پلاکا جانا۔ باقی میں تساں کی میں نا دھواں نظر آئی رہیا سی، تساں کی تکو۔ اے ہے جی تتا پانی۔ اور اس سائیڈ پر جیہڑا ٹینکی بنائی ہوئی ہے جی، موٹراں وغیرہ لائیاں جی، جیہڑا مسجد نے اندر استعمال ہونا یا ریسٹورنٹ نے اندر، اور ڈفرنٹ جیہڑا نا ٹوائلٹاں یوز وغیرہ ہونا۔ بندے نہانے شہانے اس نے نال، اور تکی سکنے موٹراں لگیاں جو ڈفرنٹ جگہ جیہڑا پانی استعمال ہونا۔ باقی تساں تکی سکنے کہ بڑیاں موٹراں لگیاں، پیپ بڑے لگے ہوئے، اتھوں پانی جیہڑا املنا وا، گرم پانی سے آئی جانا۔ اچھا جی، تکی سکنے اتھے جیہڑا نا فیملیز وغیرہ آئیاں جی، اور کافی اتھے بندے ٹورسٹ اچھنے، انجوائے کرنے، چل کرنے۔ تکی سکنے کہ دھواں نکلی رہیا، گرم پانی ہے کافی، اور نیچے سائیڈ تکی سکنے کہ دریا چلی رہیا اس ٹائم۔ ادھر بندے کپڑے شپڑے دھوئی رہے جی، کیا بات ہے جی، کوئی بندے نہانے بھی نہ۔ اے جیہڑے اپر میں تساں دسے سن، ریسٹورنٹ اور ہوٹل بھی ہن۔ اے تکو جی تتا پانی، کیا بات ہے جی۔ اس جگہ ناں جی تتا پانی، اور تساں پتہ کہ تتا پانی نکلنا، اس وجہ سے تتا پانی جگہ ناں پئی گیا۔ باقی خوبصورتی چیک کرو جی، کیا بات ہے، نیچرل بیوٹی ہے۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، فائنلی اساں پہنچے ہیں جی تتا پانی۔ تساں اتھے تکیا سی، اس جگہ ناں تتا پانی ہے، باقی اتھا واقعی تتا پانی ہے۔ میں تساں نیچے دسیا، نیچرل ہاٹ واٹر ہے، ماشاءاللہ، اللہ تعالیٰ نے میں شان تکی ہے، ماشاءاللہ کافی اچھی ہے۔ باقی اتھا کافی ٹورسٹ بندے اچھنے، ماشاءاللہ کافی دوروں اچھنے۔ اے جیہڑا نا ایک کوٹلی نے علاقے وچ اچھنا۔ باقی اس جگہ ناں جی تتا پانی، اور اتھا تتا پانی میں تساں دسیا وا کہ ٹینکیاں بنتیاں جیہڑا ریسٹورنٹ بنتے، اتھے استعمال کراں مسجد اندر۔ باقی تساں تکی سکنے کہ اے جیڑا پانی تساں تکی سکنے کہ پچھے جیڑا راوڑا کوٹ نی سائیڈ ہوئی رہیا، جیڑا سارا پلاکا نی سائیڈ جانا۔ اس سائیڈ جیڑا نا نارمل دریا چلی رہیا اور ادھر جیڑا نا نیچے جیڑا نا تتا پانی نکلنا ہویا، میں تساں دسیا۔ باقی تساں ویڈیو انجوائے کرو، اپر جیڑا برج نظر آئی رہیا سی، اتھے اچھا ہویا ریسٹورنٹ شاپ سے لبھی جاسن، اتھے رہی سکنے ہو، انجوائے کری سکنے ہو۔ باقی اتھے پارک ہے، ماشاءاللہ تساں دسنے آں۔ ہاں جی، بھائی۔ باقی اے کافی گرم پانی ہے جی۔ باقی جیڑا نا جی گرم پانی ہے، فیل ہوئی رہیا، ہتھ نہیں لگنا اس نے۔ باقی تساں تکی سکنے کہ اتھے بندے انڈے وی جیڑا نا چھلے وغیرہ، انڈے شنڈے پے ہوئے، مطلب کہ اتھے ابالے۔ اے تکو جی تتا پانی، باقی تساں دھواں نظر آئی رہیا سی۔ اے ہے جی تتا پانی، ماشاءاللہ جی کیا بات ہے جی، نیچرل بیوٹی، نیچرل واٹر، ہاٹ واٹر۔ اس ٹائم اساں جائی رہے ہیں جی، جسا بندے کپڑے دھونے، گپ شپ لانے ہیں جی، جلے دسنے تساں کی۔ السلام علیکم جناب جی، کیا حال ہے جی؟ وعلیکم السلام جناب۔ صحت کیسی ہے جی؟ اللہ پاک نا کرم ہے جناب۔ کہڑی جگہ سے آئے جی، کیا ناں تساں نا؟ مظفر آباد تو ہے جی۔ اچھا، مظفر آباد سے آئے جی، اسپیشل تتا پانی؟ ہاں، اسپیشل تتا۔ تکی تو کیا کچھ خوشی ہے جی؟ الحمدللہ، یہ تو اللہ کا کرم ہے۔ ٹھیک ہو گیا جی۔ اچھا، مظفر آباد گئے ہیں جی؟ جی۔ فرسٹ ٹائم آئے ادھر؟ جی، فرسٹ ٹائم آئے۔ چلیں، صحیح ہے جی۔ اور سنائیں، خیریت ہے، سب ٹھیک ٹھاک؟ ہاں جی ناظرین، اس ٹائم اساں موجود ہاں جی تتا پانی، باقی اتھے نے مقامی بھائی اساں لبھی گیا۔ السلام علیکم جی، کیا حال ہے جی؟ وعلیکم السلام جناب، خیریت ہے؟ جی ٹھیک ٹھاک جی۔ جی، جی۔ اچھا جی، تساں اتھے مقامی رہنے والے تتا پانی؟ جی، مقامی رہنے والے۔ کیا ناں جی، دسو محمد جی۔ یعقوب نام ہے۔ ٹھیک ہو گیا، باقی اس نی کوئی تاریخ دسو نی تتا پانی نی۔ یہ قدیم، اسی طرح ہمارے جو آباء و اجداد ہیں نا، اچھا، اچھا۔ وہ اس دور سے یہ سنتے آئے ہیں، یہ تتا پانی ہمیشہ سے شروع سے ہی ہے نا۔ اچھا، جی، جی۔ تو الحمدللہ، اور اس میں بہت خصوصیات ہیں۔ لوگ بہت مریض اور، مطلب ایسے ایسے کہ کراچی اور باہر کے لوگ بھی یہاں وہ آتے ہیں اور خاص طور پر موسم سرما میں آتے ہیں۔ اچھا، اچھا۔ اور ادھر وہ پسینہ وغیرہ لیتے ہیں، جن کا جوڑ کا درد ہو، اچھا۔ جن کو بادی وغیرہ ہو، اور اس طرح کے بے شمار، یہ اس پانی میں اتنی اللہ کی وہ قدرت ہے نا، ٹھیک۔ کہ ایک تو انسان خود پانی گرم کرتا ہے نا، اچھا، اچھا، یہ اللہ نے گرم کی ہے۔ اللہ تعالیٰ کی طرف سے، ماشاءاللہ۔ اور یہ جو اللہ نے چیز بنائی ہے، اس میں طاقت زیادہ ہوتی ہے۔ بے شک، کوئی شک نہیں ہے۔ جو مصنوعی تیار ہوتی ہے نا، اس میں فرق ہوتا ہے۔ فرق ہوتا ہے۔ تو الحمدللہ یہ بہت عام تتا پانی والوں کے لیے بھی اعزاز ہے، بلکہ پوری اس مسلم امہ کے لیے، اور یہ حضور کے صدقہ یہ سب کچھ ہے۔ الحمدللہ۔ تو یہ ادھر ساتھ ہی بزرگ ہیں، بزرگ والا ہستی ہیں یہ۔ اوپر جو درس ہے، ٹھیک۔ اس میں مدفن ہے، وہ ان کا بھی ادھر کمال، ادھر عکس وغیرہ بھی اس پانی میں کئی آدمی نے دیکھا ہے۔ اچھا، صحیح۔ ہاں، وہ جو جہاں سے پانی نکلتا ہے نا، جی، جی۔ ہاں، ادھر سے۔ اور یہ ایسے ایسے لوگ ادھر آئے نا، مریض، اور الحمدللہ وہ ٹھیک ہو کر گئے۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ ہاں، تو یہ تو اللہ کا شکر ہے، تو الحمدللہ بھائی جان آپ نے تو کمال ہی کر دیا ہے یہ لوگوں کو اتنا دور تک آپ نے اس موبائل کے ذریعے الحمدللہ یہ میسج دیا ہے۔ اور آئیں ہمارے یہاں تتا پانی، الحمدللہ یہ بہترین مرکز ہے اور آپ کو ہر طرح کی انجوائے کے لیے، بلکہ ساتھ یہ دریائے پونچھ بھی جا رہا ہے۔ اچھا، بالکل صحیح۔ ہاں، یہ پونچھ کی سیر اور ادھر کشمیر ہے، یہ بہت زبردست علاقہ ہے الحمدللہ۔ ادھر جو ہمارے LOC ہے، وہ بھی تقریباً 1-1.5 کلومیٹر فضائی حدود تقریباً دور ہے ادھر۔ تو یہ بہت ہی خوبصورت اور انشاءاللہ، تو اچھے آدمی ہیں ادھر۔ الحمدللہ، یہ آپ کو ایسی ڈیلنگ ملے گی نا، تو ہمارے یہاں آئیں۔ تو ہم سب کو دعوت دیتے ہیں الحمدللہ۔ کیا کوئی سہولت ملے گی یا کوئی باہر سے آئے، کوئی کھانے پینے کی کیا کچھ؟ یہ کھانے پینے ادھر ریسٹورنٹ بھی موجود ہیں، ریسٹ ہاؤس موجود ہے ادھر۔ ہمارا درس یہ گلاب شریف آستانے کے ساتھ تعلق ہے اور انہوں نے یہ بہت بڑا ادھر کام کیا ہے الحمدللہ۔ تو وہ ادھر حفظ کی کلاسیں ہیں اور یہ استاد بھی ہیں ادھر مرکز میں، یہ تعلیم بھی جاری ہے اور الحمدللہ دین بھی ملے گا، دنیا بھی ملے گی اور روحانیت بھی ملے گی اور ذکر بھی ملے گا اور خوبصورت نظارے بھی ملیں گے۔ آپ جیسے لوگ الحمدللہ ہمارے پاس آئیں، آپ بھی ہمارے مہمان ہیں۔ تو بہت شکریہ سب کو میری طرف سے، السلام علیکم۔ بہت شکریہ، جزاک اللہ جی، سارے واسطے قیمتی وقت دے رہے، جزاک اللہ جی، بہت شکریہ۔ اچھا جی، باقی تساں انہاں نی گلاں سنتے ہیں، ماشاءاللہ تساں اتھے اچھو وزٹ کرو، انشاءاللہ تساں کی ایوری تھنگ لبھی جاسی، کھان پین، رہنے نی جگہ ماشاءاللہ، دریائے پونچھ چلی رہیا اور کافی خوبصورت جگہ۔ باقی تساں پارک دسنے جی، آئی جو جی۔ جی خوبصورتی ماشاءاللہ جی، کیا بات ہے جی، عوام آئی ہوئی، انجوائے کری رہے بندے۔ باقی دریائے پونچھ چلی رہیا اس ٹائم، ادھر تکسن کے تتا پانی آیا ہوا ہے۔ ہے تکو جی چھوٹا جیا پارک ہے جی ماشاءاللہ جی۔ باقی ادھر بندے بیٹھے ہوئے، ریسٹ ہاؤس ہے۔ ہے تکو جی ٹرالی نے مسے ریت لوڈ کری تے آئی ہے جی گڈی، ماشاءاللہ جی، کیا بات ہے جی۔ اچھا جی، اتھا کسے نے چھوٹا جیا پارک ہے جی، باقی تے میز کرسیاں لگیاں، تساں بہی سکنے ہو۔ اور صفائی وغیرہ ہوئی رہی ہے جی، کٹائی کری رہے۔ اے اپر شاپ ہے جی، تساں کھائی پی سکنے، تساں اتھوں ڈرنک وغیرہ گھنی سکنے، کرسپ وغیرہ، چاہ وغیرہ، کھان پین اتھوں لبھی جاسی۔ اے تکو جی بچیاں نے جھولے شولے لگے ہوئے جی، باقی پارکنگ صفائی رہی ہے اس ٹائم، کار جنہاں کٹائی کری رہے۔ باقی پہاڑیاں تکو جی خوبصورت، اذان ہوئی رہی ہے اس ٹائم، دیگری نی، عصر نی اذان ہوئی رہی ہے۔ اے تکو جی شاپ ہے جی، اس میں کتوں کرسپ وغیرہ لبھی جاسن جی، باقی ادھر بسکٹ، ڈرنک، ایوری تھنگ لبھی جاسن۔ اور ادھر تساں کی کھان پین لبھی جاسی۔ باقی جی تساں کی چاہ بھی لبھی جاسی، نال ہی پکوڑے چپس ہیں جی۔ تتا پانی بازار ہے جی، ماشاءاللہ جی، شام نا وقت ہوئی گیا جی۔ باقی تاں کسے نے کہ سبزی وغیرہ تساں کی لبھی جاسی، ایوری تھنگ لبھی جاسی، ہے نکا بازار ہے پر ہر چیز سہولت ہے۔ تے باقی جیہڑا نا، اچھا جی، جیہڑا نا اے ٹائراں نی دکان ہے جی، ساڑی گڈی نا کوئی ٹائر پنچر ہوئی گیا۔ باقی بھائی یار اتھے انہاں نی مہربانی ہے، اتھے انہاں دکان کھولی ہے، چلو بازاراں دی سہولت لبھی گئی جی۔ تے باقی اتھے رونق چیک کرانے جی۔ اچھا جی، اس نا کیا حال ہے ہن؟ ہے تکو جی تتا پانی نی شہزادی۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اسی تکنے نے یوٹیوب پر۔ مہربانی جی، بہت شکریہ۔ سیلفی کوئی ہے؟ ہاں، کوئی مسئلہ نہیں، تابعدار۔ میں بھی بنائی سا۔ کدھر آئے سے اتھے؟ میں تتا پانی آیا تھا نا بازار آنے۔ ہوئی ہے؟ جی، میں یوٹیوب فیملی، باقی ساڑا کوئی ٹائر پنچر ہوئی گیا سی، سیم کرن پیا۔ اور راستے چ روڈ بنی پئی سی، تو پتھر لگا، باقی سیم ہوئی گیا۔ ارجنٹ جیہڑا نا اساں پنچر لوانا، باقی اساں پکا نہ لوائی سکنے، اتنا ٹائم نہیں ہے۔ تو باقی جیہڑا اساں ارجنٹ جیہڑا پنچر او لواساں، تساں دسنے آں کیہڑا پنچر ہے او۔ پنچر دیکھے نا نکے نکے۔ اچھا۔ اے دیکھے۔ ٹھیک ہے۔ ساڑا ٹائر سیم۔ ٹھیک ہے۔ ہلے جیہڑا مین بڑا او لائی دیو نا۔ نہیں تو اس طرح کرو کہ سٹپنی نہ لوائی گھنو۔ اچھا جی، باقی جیہڑا اساں ٹائر چینج کرانے جی، کوئی پنچر ہے تو میں چلو ٹائر چینج کرائی گھننے آں، سٹپنی لوائی گھننے آں جی۔ بس ٹھیک ہے، اسی 50 بجے چلنے آں۔ اچھا جی، باقی بھائی نے ٹائر چینج کری دتا تے کوئی اک پنچر لایا، پیسے کون گھندے نے، آنے پیسے نہ دیو۔ دلوں بلکہ انہاں کول پیسے گھندے، بہت اچھے انسان۔ ہاں جی، میں یوٹیوب فیملی تساں تکیا سی تتا پانی ماشاءاللہ نیچرل بیوٹی ماشاءاللہ کافی خوبصورت ہے اور نیچرل ہاٹ واٹر ماشاءاللہ۔ آئی ہوپ تساں ویڈیو بہت پسند آئی سی۔ اگر پسند آئے تو لائک کرنا، کمنٹ کرنا، چینل میں تو ضرور سبسکرائب کرسو، ساتھ بیل آئیکن دباسو تاکہ تساں کی نویں ویڈیو لبھی رہے۔ باقی کرساں جی ویڈیو اینڈ۔ اج جیہڑا ساڑا ٹور سی او اتھے جیہا سی۔ اس نا دیو اجازت، اپنی دعاواں رکھے، اپنا خیال رکھے۔ اللہ حافظ۔